لي جان، السلام عليكم ومرحبا بكم في توربو ديزاد. معكم عادل، واليوم حنتلاقاو ان شاء الله بوغ نوفيل فيديو باش نحكيو عليها على طوموبيل اللي نحبوها بزاف، يحبها الصغير الجان الكبير المراه الراجل تو الموند، سي لا فولكسفاغن غولف. واليوم بور افوار لي زيدي كلار على الطوموبيل هذه جبنا لكم دو موديل. جبت لكم لو موديل ايرلاين اللي راكم تشوفوه هنا معنا راني فيه، وجبت لكم لو موديل جوين، وحده ب 480 نقولوا والاخرى ب 380. دونك ديفيرونس تاع 1 مليون دينار، ديفيرونس تاع 100 مليون سنتيم. حنشوفوا كامل لي ديفيرونس بيناتهم. اسكو صافو لا بان نزيدوا 1 مليون دينار بور افوار لا ايرلاين، ولا نقصوا 1 مليون دينار بور افوار لا جوين. قبل ما نبداو لا فيديو ما تنساوش دير لايك وكومونتي وابوني وسورتو بارطاجي مع صحابك باش يشوفوا معك لا فيديو. انا ما نطولش عليكم بزاف، نخليكم مع لا سينيماتيك ونروحوا نشوفوا الطوموبيلات. ايا اتوت. I'm here and I'm feeling fearless. Exaggerated, that's what you assume. The story's over now, I must conclude. I am conflicted, watching where I step still, hanging in the balance. Not the life I want to live, I want to take it all. Standing tall, fear I weighed the person you are. Oh, Donc voilà, on va commencer par l'avant. يلا نشوفوا فيه يبان سبورتيف. الايرلاين هذه فيها ان لوك بزاف شباب، لاكوب شابه، وزادوا لها لي بتي لام هذوما هنايا لي لو بتي كاريناج نوار بريون اللي زاد فيها النص، سورتو في البارشوك بلون كوم سا صاروا صور بزاف شابه. عندنا لي بتي لام لتحتها هذوما اللي مدوا شويه رابيسي وشويه طوموبيل في لافون، سا دون ان لوك رابيسي سبورتيف. لو لوغو ايرلاين، وعندنا لو فار هنايا فول لاد كلينيوطون فار كود افيك لي كلينيوطون اللي فيها دو كلينيوطون وفيها دو لاد تاع فجور. كونتريرمون تاع لا جوين اللي فيها ان لاد واحد وكلينيوطون واحد تاع ان كوتي سي الكوتي اكستيريور، بعد راح نشوفوه. فوالا عندنا لو بتي لا بتيت لين كرومي هنايا اللي تكمل مع الفار هكذا، سا دون ان لوك استيتيك شباب بزاف، سي تري بو. خليكم تشوفوا 3 كار منا لو كوتي افون. on a des jantes de 18 pouces couleur alu شابين بزاف. سي لي ميور جونت انا عندي في لا غولف تي دي. في لي موديل تي دي هذه سي لا ميور جونت عندي. لا جونت اللي مليحه بور ما سي لا غولف اير سبور تاع 300 شيفو، مي في لي موديل ديازل هذه سي لا ميور. اون اي سور دو 255 par 40 255 40 par 18. لو لوغو ايرلاين هنايا في فلال شباب بزاف. فوالا سور لو كوتي عندنا لو توا اوفرون بانوراميك. في لو كوتي سا دون سا. نروحو لاريير. لاريير عندنا ان بيكي اريير اللي راهو يبان افيك لي بتيت لو بتي كاريناج هنا في لاريير في الباربريز اريير شباب بزاف اللي يمدلك ان لوك تاني سبورتيف. لو فو اون فول لاد فيهم ان كلينيوطون ديناميك كيما راحكم تشوفوا في لا فيديو هذه. وفي لو بارشوك اريير عندنا لي بتي كابتور كيما في لافون، وعندنا لي بتيت لام من تحتها
اون نوار بريون. هادو هما اللي يمدوها لوك شباب لا فواتور. عندنا الكاميرا تطلع كي دير ماشاريير فوالا. دوكا نبداو بلانتيريور داخل فوالا. بون نبداو بالفولون. عندنا فولون هنايا سيكلي ايرلاين افيك اون فينيسيون هنا بهاد لا كولور سيلفر شابه بزاف. عندنا دي بالات شيف تطلع وتحبط من اللور. بون لي بالات كيما وريتكم هذا نيفا في الاس 3 عندك هكا راك في الدي دنيها منا سيكونسيال تطلع وتحبط. تحب تجوز هكذا منا تحب تجوز منا ولا منا سا ديبون نتا كيما تحب. مام اذا كنت في الدي تقدر كي تكون تمشي تاكتيفي تعبز برك هنايا تولي لك مانويال ومن بعد باش ترجعها اوتوماتيك دير هكا وترجع في الدي تولي لك اوتوماتيك. دونك باش نبداو الحاجه الاولى اللي نشوفها سي الفيرتوال كوكبيت. فيرتوال كوكبيت عندك كاع لي زانفورماسيون تاع الطوموبيل. عندك هنا لي شيفر كونسوماسيون موين العفايس وعندك لو ستاتيو فيكول يعني الطوموبيل تاعك اذا عندك باب مفتوح واذا الحق الفيدونج ولا كش ما عندك روضه نقصت ولا طافيشها لك هنايا. هنا كاين اوكين اونطري ديسپونيبل باسكو الطوموبيل ما يتسينيالي والو. عندك لو تليفون عندك اوديو زي الميديا. لي فيو واش عندك في الفيو؟ عندك فيو كلاسيك لا فيو تاع ليكرون تاعك كيش حبيت تشوفوا هكا اون سورت ديغوي يعني سي دي زيغوي سي اون فيو كلاسيك. ولا عندك رابور فيتاس عندك الرابور يطافيشها لك منها باغ اكزومبل اني في الان لو كنديرها في البي طافيشها بي. عندك لا فيتاس طافيشها لك منها هذا في رابور فيتاس. كونسوماسيون اوتونومي عندك فوالا لوطونومي تاع الغازوال تاعك طافيشها لك منها ولا كونسوماسيون موين منها. ليفيكاسيتي عندك تعطيك كاع لي زانفورماسيون تاع الفيكول كي تكون تمشي لي زانفورماسيون اون ديريكت. فوالا سكي تاع في لي فيو دو ليكرون فيرتوال كوكبيت اللي هاولك كيفاش يبان دو لوان. فوالا دوكا نروحو للميديا ابوبخي واش عندك في الكوكبيت. عندك هنا راديو ميديا تليفون. عندك لو كوموند فوكال يعني تقول لها عيطي الفلاني ولا ديري لي راديو ولا افونسي الموسيقى ولا رجعها. ابليكاسيون سي تكونيكتي تليفونك. عندك اندرويد اوتو ابل كار بلاي والميرور لينك. فوالا دونك في كونيكتي ان اباري فيا يو اس بي تما لازم تكونيكتي تليفونك باليو اس بي. اليو اس بي اللي راهو هنايا هذا يتحل ويتغلق فوالا هنايا. عندك الفيكول ستاتيو تاع طوموبيل كيما قلت لكم واش ما طافيش لك هنا فيدونج ولا بنو ناقص ولا. وعندك هنايا لي زوبسيون. عندك لو مود دو كوندويت ثاني طافيش هنا. درت اون فيديو ديتايي تاع الميديا اللي نحكي على لي مود بلو بريسيزيمون نخليها لك هنايا طافيشها لك. روح شوفها سي لا فيديو تاع اس 3 فيها كامل اون اكسبليكاسيون ديتايي تاع لي مود كل مود واش فيه. دونك فوالا ليكيب حكيم حيعطينا بلوس دو ديتاي على لو ثينك بلو كاسكو سي. ندخلو كار فوالا مونيتور ثينك بلو سي كوا سا. en fait c'est un système de tracking تاع لا كوندويت تاعك. grosso modo شغل هما يبوسيوك باش تسوق دون مانيير ايكونوميك وين ما تكونسوميش بزاف ليسونس وما تكونسوميش بزاف الكونسومابل تاع طوموبيل اكزومبل باكيت دو فران اكسيتيرا. grosso modo كي ديماري هنايا tu vas démarrer avec un score sur 100. داكور بلوس تكون تاكسيليري وتفريني بزاف وما تعطيلهاش الريجيم تاعها موان توغا دو نوت يبدا ينقص لك لي نوت. وهنايا دونك يعطيك اون نوت على لا كوندويت تاعك. اكزاكتومون يعطيك اون نوت على لا كوندويت تاعك. وهناك تشوف باللي المونيتور هذايا تشوف لي بار اون بلو كاين لي كاملين شغل سون 100% كاين لي ناقصين. هنايا كي تكون كي ما تسوقش بيان داكور اوتوماتيكمون تنقص لا بار هذه. طايتي سوفاج في لا كوندويت كوا. نو هنايا صافا هنايا صافا مي كي تكون زعما بزاف تحبس بزاف تخليها شغل شاعله وما تمشيش ولا تاكسيليري بزاف ولا اوتوماتيكمون تنقص لا نوت تاعك. وهنا بيان سور عندك لا كونسوماسيون. اون بليس في ثينك بلو واش عندك هنايا عندك دي كونساي. عندك دي كونساي بارابور كيفاش لازم تستعمل لا فواتور. دونك غروسو مودو هنايا زعما كي تكون فيها هبطه يقول لك باللي نورمالمون ما تبقاش تاكسيليري فيها هبطه خليها تمشي وحدها. اوكي كونفور تاع لا كونسوماسيون غروسو مودو
شغل كي تاكتيفيه هنايا تكون تمشي داير كليماتيزاسيون وحال التواقي تاعك اوتوماتيكمون يخرج لك ان ميساج يقول لك شغل يفو ميو تغلق التواقي تاعك باسكو تي اون تران دو كونسومي بلوس دو غازوال. تنوضها الصباح كيما حنايا لي زالجيريان كي نوضها الصباح زعما نخلوها تسخن، تنوضها تفوت دقيقه وهي تدور بلا ما ديماري يقول لك يا ودي يقول لك يا ودي ديماري ما كان له تسخنها تخليهاش بلوس كو غروسو مودو هذا تينك بلو هدايا تو بوس ا ميو كوندوير تا فواتور تحفظ عليها خير اي او ميم طون شغل يا دي رابيل tout le temps qui te compte ça. D'accord. Par rapport à la mauvaise conduite ou à la mauvaise utilisation de le véhicule. Ouais. Voilà, donc je pense qu'on a fait le tour par rapport au Think Blue. Parfait. C'est tout ce qu'on a à dire sur le Think Blue. Merci beaucoup. يعطيك الصحة حكيم. بلا مزية خويا. Voilà. Donc voilà, on est toujours مع حكيم حيزيدنا un petit détail على la climatisation اللي فيها اوبسيون شابة. وشنو هي حكيم؟ En fait, la climatisation, soit on la contrôle من الطابلو تاع la climatisation هنايا, soit on la contrôle من l'écran. D'accord. Donc نقدر نروح المنيو climatisation هنايا نقدر اوتوماتيكمون نزيد لو فلو تاع الهواء تاع الهواء نبدل لي سورتي فوالا اي en même temps bien sûr نريغلي la température exactement كيما هنا ما راهيش سينكرونيزي جو بو لا سينكرونيزي بين لا غوش و لا دروات en même temps عندي لوبسيون اير كير كي نكليكي عليها راك تشوف هنايا بلي راهي كامل بالبلو لداخل غروسو مودو اير كير وشنو يعاود يخرج الهواء كاع اللي كاين في لابيطاك اللي يجوزو على الفلتر ينيطوايه من لا بوسيير ومن البولان ويعاود يدخلوا لداخل. دونك غروسو مودو كي تكون مغلوقه وداير الايركير يا بلو دو بارتيكول دو بوسيير في الهواء داخل الطوموبيل. سا رون لير بروبر اكزاكتومون اللي واحد عنده وليدو عنده لالرجي اكسيتيرا دونك سي اون اوبسيون اللي تنيطواي الهواء داخل الطوموبيل. تري امبورطون. On rappelle qu'on n'est pas rémunéré par Volkswagen. Exactement. On fait ça pour nos voilà. للناس باش تعرف. Pour nos abonnés, exactement. يعطيكم الصحة. Merci حكيم. صحيح. Donc voilà, عندنا لا بواط هنا دي اس جي تاع 6 رابور بارك ريفيرس بوان مور درايف اي اس. عندك كي تكون في الدي هكا تحب دير في الاس حبط ضربات تولي لك في الاس. هنا عندنا لي ديتيكتور افون اريير فوالا تحب تاكتيفيهم ديزاكتيفيهم باسكو دي فوا كي تكون في سيركيلاسيون لا يبداو يصونيو ان بو ترو دونك هنا تريغلي اسكو تحب تخليهم يصوني ولا يتاكتيفاو اوتوماتيكمون ولا تشوفي ان بتي ريغلاج. وعندنا في لا مارش اريير ثاني كي دير لا مارش اريير سي تري امبورطون عندك لي ديتيكتور اريير و افون في لي بتيت ديستانس ماشي في لي ديستانس كبار. كي دير مارش اريير كي ديتيكتي ان اوبستاكل كي ديتيكتي ان اوبستاكل تحبس وحدها طوموبيل يعني كي يكون واحد واقف تحبس في بلاستيك كي تكون ان اوبجي بروش ال صارت. دوك ندير لكم ان بتي تيست وتشوفوا. دونك فوالا اون فو فير ان بتي تيست تاع لوتو ستوب كي دير مارش اريير. عندنا اصلا واقف هنا صاحبنا اصلا ندير كوكو لا كوميونيتي تاعي هيا خفت هي مي حبست فوالا. هنا سي الفراما عندك يطلعوا هكذا نطلعوا وهكذا نحبطوا فوالا. لوطو هولد سي كوا سي الطوموبيل تاعك كي ديرها في الدي ولا في الطلعه ولا ما تركولي لكش للور يعني تولي فيكس تقعد حابسه. ميم كي ديرها في الدي نشوفوا هنايا ولوطو هولد يكون شاعل هكذايا. هنايا طافي شالنا اوتو هولد نحبط الفرامه فوالا. وكاين فريني طافي شي لي هذا اون فار هذا بالفار تما الطوموبيل تاعي ماهيش حتحرك. ميم كي نطلق الفران الطوموبيل تاعي ما تافونسيش. لوطو هولد تما يحكم الطوموبيل تاعك كي تحب تافونسي تاكسيليري باش تافونسي الطوموبيل. سي سا لوبسيون تاع لوطو هولد هذايا. ميم كي نرجع ماشارير كيف الطوموبيل تاعي تقعد حابسه حتى ناكسيليري انا باش نديماريها. باغ كونط لو كان يكون مديزاكتيفي لوطو هولد ونديرها في الدي هاولي نديزاكتيفيه حبط فرامه غير نطلق الفران تاعي صبر هكا باش تشوفوا غير نطلق الفران الطوموبيل تافونسي ما عندهاش الاوتو هولد هذاك العفسه اللي تحكمها الطوموبيل ما تبوجي. ميم كي ندير ماشارير هاي ليك شوف كي نجي مولي تلقاها تروح ديريكت ما تحبسلكش. باغ كونط كي دير لوطو هولد لا دير دي ال ار تحبس حتى وين تاكسيليري باش ديماري لك الطوموبيل. دونك فوالا عندنا ان بتي رونجمون هنايا. و سكي ان بو انتريسون هنا سي عندنا لو شارجمون سون فيل يعني كي نحطو ان تليفون اللي فيه لو شارجمون سون فيل فوالا التليفون تاعنا يشارجي. ميم هنا تكتب لك ريشارج دو تليفون موبيل دون لو رونجمون اون كور
C'est un chargement sans fil, voilà. Disponible téléphonates les chargés ou sensibles, je rappelle sans fil. Je rappelle que ماشي كامل les téléphones les chargés sans fil. اللي عنده تليفون فيه NFC يشارجي له sans fil donc يقدر يدير لو شارجمون هنايا. فوالا. عندنا لو بتي صندريه هنايا راه معمر بالصرف. صحاب لي باركينغ ما خلاو فينا والو. طاليهم سيجار، عندنا هنا هذا يتنغلق ويتفتح، هنا سينا عندنا لي بورت غوبلي ونحطو الكيسان، عندنا هم تي رونجمون نحط لي ماسك والامور. فوالا. عندنا لو طوا بانوراميك اوفرون او يتبيكا، عندنا باش نبيكيه نعبر هذه القفله لاريير يتبيكا هاوليك، وكي ندني اللور يتحل. فوالا طوا اوفرون بانوراميك. لي سياج رانا في دي سياج باكي شابين، اوني سور دو الكانطارا. هنايا عندنا تيسو لهنا وهنا تيسو. كاينه اون اوبسيون سوبليمونتير في لا ميزون باش يعطولك الكوير. Mais je rappelle qu'il y aura plus de Golf 7 في la maison. C'est la dernière série تاع la Golf. كيف la Join ou la هادي la Airline. C'est les dernières versions تاع les Golf malheureusement في 2020. maintenant طلعنا نشوفوا les Golf 8 ان شاء الله. les sûrement probablement حندير لكم عليهم هذه سوني باسكو نديرها في البي. ندير لكم une présentation ان شاء الله عليها la Golf 8 كي تدخل باسكو pour le moment ما كاش le Golf 8. voilà les sièges من برا. نوريكم ميساج من اللور. فوالا كيف من اللور تيسو. هنا تيسو الكونطارا. باغ ما عندناش لو لوغو ايرلاين. عندنا لي بتيت سورتي دار منها تاع لا كليماتيزاسيون. فوالا سكي د لاغيير تاع لا غولف. فوالا دو سكي تاع لا غولف 7 رانا حكينا على كلش اكستيريور انتيريور غولف. دوكا نروحو لا جوين. دونك فوالا انا رحنا لا جوين. في الاكستيريور اون دي فار des feux LED. Mais ce qu'il y a de différent, c'est que on a un seul LED feu de jour, mais chez eux malheureusement. Phare code كيف. في le pare-choc ما عندناش les petites lames هذوك من التحت، وما عندناش les petits carénages noirs كيما لا جيتي كيما تاع لا ايرلاين. عندنا une petite هنايا une petite ligne chromée. pare-choc plus ou moins يشبه لا غولف كارا. voilà ce qui est la même ligne عندنا هنا في لا كالوندر en chrome. par contre هنا عندنا لي فو انتي برويار اللي كيما رانا نشوفو في الايرلاين ما كاش. voilà ce qui est de l'avant de la voiture. voilà ce qui est de la jante. un peu de noir فيها silver marié bleu noir. on est sur du 17 pouces 225 sur 45 par 17. le petit logo Join هنايا. les rétro rabattables كيما تاع لا ايرلاين. voilà ce que ça donne la Golf de le côté. le toit panoramique et ouvrant qui m'a fait la airline pareil. dans l'arrière on a des feux LED avec des clignotants dynamiques. ce qu'il y a de différent مع l'airline في le pare-choc c'est le تحت عندنا la petite ligne هذه en chrome contrairement à les lames en noir brillantes à la Golf Airline. les زادوا فيها بزاف de sportivité. هذه les moins sport avec des détecteurs arrière. par contre on n'a pas de caméra. la caméra ما كاش. voilà ce qui est de l'extérieur تاع la Join اللي راكم تشوفوا. نروحو للموتور دوكا. هوب صحيت. voilà ce qui est du moteur. on est sur exactement le même moteur que la Airline 2 litres 143. par contre boîte manuelle 6 vitesses 143 chevaux. c'est exactement les mêmes caractéristiques que le moteur تاع la Airline. voilà نروحو l'intérieur تاع la Join. voilà ce qui est de l'intérieur. تبان la différence. voilà hop درنا السياج شويه لاريير pour avoir une meilleure vue. voilà ce qui est de l'intérieur. sur une boîte manuelle 6 vitesses, climatisation manuelle. on démarre la voiture لازم نبريو.
démarrage مفتاح ماشي كيما لا ايرلاين. ولا الفولون هنا on a des aiguilles ما عندناش le virtual cockpit. ما كاش la lumière d'ambiance هنايا. L'écran, on est exactement sur le même écran, 7 pouces avec les mêmes spécificités, sauf maintenant je barque là où on mettre le mode de conduite ma cache. Climatisation manuelle, ماشي كيما الاخرى automatique. Voilà. Boîte manuelle. Voilà. On a le frein à main ou l'auto hold. Ça c'est, je pense c'est plus important à l'automatique parce que le manuel تعاونك بزاف auto hold في الطلعه باش ما تكاليش و باش ما تافونسيلكش حتى وين انت تافونسي كي تطلق لومبرياج تاكسيلي باش à l'avance. C'est très important surtout la boîte manuelle. Voilà. On n'a pas de caméra arrière. Les détecteurs malheureusement. Voilà. Les sièges عندنا les mêmes baquets ou chez c'est du full tissu. ما عندنا ni Alcantara ni rien du tout, ni le logo airline. Voilà. La petite poche là, la coudoir avec du surpiqûre bleu en internet. La même chose derrière, c'est du full tissu. Maintenant le Alcantara. Le toit pareil, on a un toit ouvrant piquant, la même chose. Les feux, les petites lumières derrière, on a des lumières halogènes ماشي LED, contrairement à la airline اللي هو فيها LED. C'est les mêmes هنا les options. Ou la airline فيها bien sûr le toit. Le toit نعيطولو le pack fumeur. C'est que كي يكون عندك toit noir c'est que même كي تكيف دخان ça va pas laisser de traces. Voilà ce qu'il y a à peu près de l'intérieur de la Golf 7 Joyn. Les pédales en aluminium. On a la petite un petit rangement. Mais on a le chargement wireless, c'est le téléphone sans fil. Contrairement à la airline, il fait un chargement wireless. Voilà ce qui est de la Golf 7 Joyn à l'intérieur. Donc ce qu'on a remarqué, les feux, c'est que les feux تاعو les phares تاعو c'est des phares directionnels. يعني كي يدور les roues de la direction les phares يدوروا en même temps. Par contre في la Joyn non. في la Joyn كي تدور la direction il y a un feu directionnel اللي يشعل هنايا. Voilà أو يبان. Contrairement à la airline اللي ماهوش يشعل. Airline c'est هذا اللي يدور وفي la Joyn هذاك يشعل. Voilà une petite différence qu'on vient de remarquer. Donc voilà, un petit résumé de la comparaison entre les deux. Déjà, pour faire la photo miniature, on a remarqué que les deux voitures marchent à la même hauteur. C'est quoi, on a fait une suspension sport, l'autre a fait une suspension plus ou moins normale, classique. Donc voilà, qui donne la différence maintenant. Je ne sais pas ce que vous pouvez voir, mais il y en a une عالية على الأخرى. La airline حاطة شوية على la Joyn. Voilà. Donc, la différence entre les deux, on a une différence de 1 million de dinars, déjà il faut noter ça. Le prix de la airline il est à 4 800 000 dinars, alors que l'autre il est à 3 800 000 dinars. La différence, c'est la climatisation automatique de la airline, l'autre manuelle. Les jantes ont 18 pouces, l'autre ont 17 pouces. On a détecteur de pluie et de luminosité de la airline, de la Joyn, il n'y en a pas. Et le kit, bien sûr, extérieur-intérieur. Donc voilà ce qui est de la différence entre les deux modèles. On va faire un petit test routier de cas. Donc voilà ce qui est de la conduite à la Golf. C'est une conduite très confortable. On a sur une boîte automatique. Le virtual cockpit est très joli. Voilà ce qui est de la conduite. Tenue de route هايلة. نحسوا بلي طوموبيل ثقيلة، بلي طوموبيل حاكمة روحها في الأرض. On a une certaine confiance pour la voiture. C'est une voiture qui te fait avec une confiance ou tu la sécurité, même au niveau du freinage, au niveau de la tenue de route, les virages, l'accélération, tu as fait des très confortable, tenue de route avec un châssis très bon. Même question confort, on a des sièges bas qui échappent bien, on a un intérieur cockpit, un volant très beau, une boîte automatique. نحس بالكونفور في الطوموبيل هذه.
وشنو كومبارون لا جوين سي لا توني دو روت خير باسكو هادي لي ان بو بلو رابيسي كو الاخرى فيها سسبونسيون سبور نحس الي بلوز اغريبي لا روت الكروشيه مليح في الطريق مام او نيفو د لاكسيليراسيون نحس بلا روبريز كي نديروها في لو مود اس فوالا اس يطافيش هنايا كي ناكسيليري فوالا نحس بلي طوموبيل تجبد ندير لكم لافيشاج تاع لا فيتاس فوالا هاكا تبان لا فيتاس شحال راني في الاس دونك يكون في الاس لي رابور يطولوا شايف دونك فوالا تاكسيليري ميو بوسي بيان لا سسبونسيون تتقال بيان سور بور اون كوندويت اغريابل نعاودو نرجعوها في الدي فوالا تري كونفورتابل مام في الدودانات اون سون بلي تحس بلي حاجه يتبربر فيك شاه تالمون لي رابيسي لا سسبونسيون اون بليس عندنا ليكستيريور كي مانيفيك لو فولون ما نحكيوش عليه تري تري بو فوالا ليكيب انا لحقنا لا فان تاع هاد لا فيديو ان شاء الله راكم درتو لا ديفيرونس بين طوموبيل ديال 380 وطوموبيل ديال 480 سي لي ميم غولف وحده ايرلاين وحده جوين اون ديفيرونس تاع 100 مليون وبلا ما تنساو تابونيو لاشين خليوها بتي جام كومونتيو اذا عندكم شي حاجه تقولوها واذا عندكم دوطخ فواتور حبيتو تعرفوا عليهم دي انفورماسيون بارطاجيو مع صحابكم اللي يحبوا يشوفوا لا ديفيرونس هذه ان شاء الله فريمون تكون عجبتكم لا فيديو باسكو تقبتنا شويه سخانه ونا غاليري باش درنا لا فيديو مي ان شاء الله تكون عجبتكم انا نخليكم بخير على خير ونقول لكم على بروشين فيديو سلام